ارشست کمی پایا زیوان محمد جبریل امی خادم دربان محمد آذات خداوند کے مخفیست بعالم آذات خداوند کے مخفیست بعالم پیدا و عیان است بچشمان محمد پیدا و عیان است بچشمان محمد از بحر شفاعت چه اولوالعزم چه مرسل از بحر شفاعت چه اولوالعزم چه مرسل در حشر زند دست بدامان محمد در حشر زند دست بدامان محمد یک جانچ کند سعودی مسکی کے 200 جان یک جانچ کند سعودی مسکی کے 200 جان سازم فدائے سگے دربان محمد سازم فدائے سگے دربان محمد جبریل امی خادم دربان محمد